سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. توکي چاهيوسين زندگيء وانگي، ٿي نه حاصل سگهين خوشيء وانگي. توکي چاهيوسين. اسلام عليڪم ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱا ڀلا I hope ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو پنهنجن سڄڻن سان پنهنجي پيارن سان پنهنجي دل وارن سان پنهنجي اوڙي پاڙي وارن سان اسپيشلي اسپيشلي پنهنجي گهر وارن سان سو جتي هجو خوش هجو آباد هجو منهنجون دعائون منهنجو پيار منهنجي محبت هميشه اوهان سان گڏ گڏ هوندي آهي رات جا هي ٻه ڪلاڪ ۽ هن ٻن ڪلاڪن ۾ ٿيندي آهي اوهان سان محبت ڀري ڪچهري پيار ڀري ڪچهري ۽ خوشين ڀري ڪچهري سو ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي اڄ ٿورو مان ليٽ ٿي ويو آهيان ٿورو دير ٿي ويو آهيان ڪافي پرابلمس هوندا آهن ڪڏهن ٽيڪنيڪل پرابلمس اچي ويندا آهن ڪڏهن ڪجهه ٿي ويندو آهي ان ڪري ٿورو ليٽ به ٿي ويندو آهي ماڻهو ته اڄوڪي ليٽ ٿوري ٿوري ليٽ آهي ان جي لاء معاف ڪندا سو اچي ويا آهيون وري اوهان جي نظرن جي سامهون اوهان لائيو ڪال ڪري سگهو ٿا ميسيج ڪري سگهو ٿا ڪچهري ڪري سگهو ٿا پر هميشه اوپننگ جيڪا ٿيندي آهي ڪنهن نه ڪنهن سٺي سهڻي صوفي ڪلام سان ٿيندي آهي اڄ به هڪڙو سٺو سهڻو پيارو ڪلام آهي اوهان سڀني جي نظر ٿو ڪيان پيارو آواز پيارو انداز صوفي ڪلام کان پوء اوهان جون لائيو ڪالز لائيو ڪچهري ۽ لائيو ڳالهيون هونديون مون سان گڏ رهجو ڪيڏانهن نه وڃجو. Nothing gets me down, oh no. The sun will rise tomorrow. Yesterday is just history. I'm rolling with the flow. मैं तशना कहाँ जाऊँ, मैं तशना, मैं तशना कहाँ जाऊँ, पीकर भी कहाँ जाना। मैं नौरा मस्ताना, मैं शोख ये जिंदाना, मैं नारा मस्ताना, मैं शोख ये जिंदाना। Nothing gets me down, oh no. The sun will rise tomorrow. Yesterday is just history. I'm rolling with the flow. Nothing gets me down, oh no. The sun will rise tomorrow. Yesterday is just history. I'm rolling with the flow. मैं सोज़े मोहब्बत हूँ, मैं एक क़यामत हूँ, मैं अश्क नदामत हूँ, मैं गौहर यकदाना, मैं नारा मस्ताना, मैं शोख ये जिंदाना, मैं नारा मस्ताना, मैं शोख ये जिंदाना। मैं तशना कहाँ जाऊँ, मैं तशना, मैं तशना कहाँ जाऊँ, पीकर भी कहाँ जाना। मैं नौरा मस्ताना, मैं शोख ये जिंदाना, मैं नारा मस्ताना, मैं शोख ये जिंदाना। me down. मैं तशना कहाँ जाऊं, That's पीकर भी history. कहाँ It's yesterday. जाना। मैं नौरा मस्ताना, I'm a rolling and मैं a शौक rolling, ये rolling, rolling with the flow जिंदाना, now. मैं नारा मस्ताना, मैं शौक ये जिंदाना, I just roll and roll and roll in the flow. मैं शौक Well, my ये sun will rise. Peace out. ڀليڪار اگين اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾، ۽ اوهان جو پيار، اوهان جون محبتون، رات جا هي 2 ڪلاڪ، هنن 2 ڪلاڪن ۾ ٿيندي آهي اوهان سان محبت ڀري ڪچهري، پيار ڀري ڪچهري، خوشين ڀري ڪچهري. ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي. وٺون ٿا هڪڙي ڪال جي اوپنر اڄ جي شو جو، ڏسون ٿا ته ڪير آهي. اسلام عليڪم. وعليڪم السلام. آواز گهٽ رک، ڪير پيو ڳالهائي؟ اريبا. ها اريبا، خوش آهين؟ ها، آئون خوش آهيان. چاڪ چڱي ڀلي؟ ها، چاڪ چڱي ڀلي آهي، تون چاڪ چڱي ڀلي؟ آئون چاڪ چڱو ڀلو. اڄ ڪا اهڙي ڳالهه ٻڌاء جيڪا پهريان نه ڳالهه ٿي هجي تنهنجي منهنجي. ڪهڙي اهڙي ڳالهه ٻڌايان، تون ٻڌاء ته مان ٻڌايان نه. ڪا به اهڙي ڳالهه ٻڌاء جيڪا اڄ کان پهريان اسان جي وچ ۾ نه ٿي هجي. اها مون کي ڳالهه اچي ڪونه ٿي، تون ٻڌاء نه ڪهڙي ڳالهه ٿي اچي. ڪجهه به ڪونه ٿو اچئي. ها؟ تون سوچ نه، تون ٻڌاء ڇا ٻڌايان، پوء آئون ٻڌائجان نه مون کي. ڪجهه به ٻڌاء، پر نئين ڳالهه هجي، پراڻي نه هجي. نئين، ها، هڪڙي ڳالهه ٻڌايان ٿي. ها ٻڌاء. ٻڌ نه هڪڙي ڳالهه. آواز ٺيڪ ڪر، فون جو آواز صحيح نٿو اچي. جي. ها ته هڪڙي ڳالهه ٻڌايان ته ٻڌ نه اها ڪهڙي ڳالهه. ها تون ٻڌاء نه. آئون اها ڳالهه ٻڌايان ٿي، آئون نه توسان ڳالهائيندي آهيان. ها. آواز صفا عجيب ٿي اچي، الڳ منهنجي آواز آهي صفا الڳ، پر تنهنجي الڳ آهي منهنجي الڳ آهي. ها تنهنجو آواز الڳ آهي، ڏسڻ جي تون الڳ آهين. نه ائين ڪونه ٿي چوان. باقي؟ آئون چوان پئي آئون ڳالهايان ٿي نه منهنجي فون تي آواز عجيب ٿي اچي الڳ ۾ منهنجي آواز اهڙي آهي ڪونه. آواز اهڙي آهي ڪونه پر فون تي الڳ ٿي اچي، آواز عجيب ٿي اچي. پوء فون پوء فون مٽائي نه، فون ڪو سٺو وٺ. ها ٽچ موبائل آهي. ها سٺو ته فون آهي، تون اڃا ڇا ٿي چئين، اڃا ڪهڙي وٺان. هل ٺيڪ آهي، ڪجهه ٻڌائي، گانو وانو ٻڌائي پنهنجي آواز ۾. ڪهڙو گانو ٻڌايان؟ ڪوئي به ٻڌائي. تون ٻڌاء ڪهڙو گانو ٻڌايان. ها؟ تون ٻڌاء ڪهڙو گانو ٻڌايان، مون کي ڪجهه سمجهه ۾ ڪونه ٿو اچي. جيڪو پسند اچئي، جيڪو ياد اچئي اهو ٻڌائي. پويان ٻڌاء نه. ها ٻڌائي. ناني تيري مورني ڪو واري ٻڌاء نه. ها ٻڌائي ٻڌائي. ناني تيري مورني ڪو مور لي گئي، باقي جو بچا ٿا ڪالي چور لي گئي. واو اري ناني تيري مورني ڪو مور لي گئي، اري باقي جو بچا ٿا ڪالي چور لي گئي. ٽڻڻڻڻڻ. اوڪي اوڪي اريبا، اوڪي اريبا اسان جي ريگيولر ڪالر ۽ اسان جي پهرين ڪالر هوندي آهي، اڄ به اسان جي شو ۾ اچي پهرين ڪال ڪئي. Thank you very much Areeba. ۽ ڪافي ماڻهو آهن جيڪي هن وقت رات جي سفر ۾ مون سان گڏ هوندا آهن، ۽ اڄ ٿورو منهنجي طبيعت ۾ مزو آهي ڪونه، ٿورو بخار، ٿورو گلي ۾ هو ڪونهي، کچ کچ، مٺو ڪجهه گهڻو کائڻ شروع ڪري ڇڏيو آهي. مبارڪون ماڻهو ڏين اچن پيا نه عمري جون، ته مٺائي به کڻي پيا اچن، مٺائي ڏاڍي کاڌي آهي. السلام عليڪم. وعليڪم السلام. جي ڪير آ؟ مقدس. ڪهڙا حال آهن مقدس، خوش آهين؟ چاڪ چڱي ڀلي؟ الحمدلله ٺيڪ، توهان ٻڌايو توهان ڪيئن آهيو؟ بلڪل ٺيڪ ٺاڪ، توهان جي دعائن ۾ توهان جي سامهون. مقدس ڪٿي آهي، ڪراچي آهي بلوچستان ۾ آهي؟ بلوچستان ۾. اڇا چلو گڊ، توهان جو ڪراچي کان ويجهو آهي ڇا شهر؟ جي ٻن گهنٽي جو سفر آهي. ٻن گهنٽي جو سفر آهي، چلو گڊ. وندر، وندر. جي. حب، حب کان اڳيان آهي؟ حب کان اڳيان آهي. اڇا حب کان ڪيترو پري آهي؟ حب کان پوء گهنٽي جو سفر آ. اڇا چلو گڊ، ڀلي ڪار ٿا چئون توهان کي، خوش هجو آباد هجو، شو ڏسو پيا؟ جي جي. ڪيئن پيو لڳان اڄ آئون؟ زبردست. چلو thank you very much. اڇا توهان کي ڇا لڳو اڄ مان دير ڪيم ته اڄ شو ڪندس يا نه ڪندم، اهو ٿورو فيل ٿيو يا؟ ها مطلب اميء چيو. ها ڇا چيائين اڄ ڪونه ايندو؟ اڄ راجا اڄ اچي ئي ڪونه ٿو الائي ڪيڏي هلي ويو آ، اچندو اچندو. ها اڄ ٿوري دير ٿي وئي ٿوري. چلو خير ڀليڪار ٿا چئون توهان کي ڪجهه ٻڌايو ڀلا پنهنجي آواز انداز ۾ آيا آهيو ته. جي بلڪل توهان پهرين ڪجهه ٻڌايو. منهنجو اڄ گلو ٺيڪ ناهي. ها منهنجو پنهنجو گلو ٺيڪ ناهي پوء به مان ڪوشش ته ڪندس. ها ڪوشش ڪيو پوء مان ڪوشش ڪندس. جي. مون سان ملڻو هو ته ملي وڃ هاڻي منهنجو آخري دم آ. چند گهڙين جي مهمان آهيان ڇو ته منهنجي حياتي ختم آ. هلا حياتي جي ڇو ته منهنجي حياتي ختم آ. منهنجي حياتي ختم آ. ڇو ته منهنجي حياتي ختم آ. منهنجي حياتي ختم آ. چند گهڙين جي مهمان آهيان ڇو ته منهنجي حياتي ختم آ. مون سان ملڻو اٿئي ته ملي وڃ هاڻي منهنجو آخري دم آ. جي. اري اهڙا اهڙا گانا ڳائيندي آهين ڏک وارا گانا. تمام زياده بيمار پئي آهيان. بيمار پئي آهين ته پوء علاج ڪرائي طبيعت ٺيڪ ٿي ويندي ۽ اسان جون دعائون توهان سان گڏ آهن. جي بلڪل علاج چالو آهي ٽيسٽ وغيره ڪرايا اٿئي پر رپورٽس اڃا نه آئي. الله خير ڪندو الله سائين توهان کي جلدي صحتياب ڪندو پوء پاڻ هتي ملنداسين اسٽوڊيو ۾ ٺيڪ آ. انشاء الله انشاء الله چلو thank. ڪافي خواهش آهي لائيو ملاقات ڪرڻ جي. نه نه ضرور ضرور ملنداسين توهان جڏهن به اچو ڪراچي اڄ ادي ثنا آغا آئي هئي ٻاهران ئي ٻاهران مٺائي ڏئي هلي وئي. اڇا نه انشاء الله مان به اچندس پر توهان لاء هڪڙو شعر آهي. ٻڌايو. جي روز تارو ڪي نمائش ۾ خلق پڙتا هي. ها. روز تارو ڪي نمائش ۾ خلق پڙتا هي. چاند پاگل هي انڌيرو ۾ نڪل پڙتا هي. هائي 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 ڪيا ڪرين ڪيا ڪرين. خاص ڪر توهان لاء ڪري. Thank you very much thank you thank you الله. توهان معنيٰ رات جو نڪرو ٿا نه اونداهي ۾ جي نوين کان پوء. چنڊ آيو نه هڪڙو مٿو پوء نڪرو ته. چلو توهان جي نوازش آهي جو توهان اسان کي اهو لقب ڏيو ٿا توهان جو مهربانيون آهن جو رات جي پهر ۾ هڪڙو ته چنڊ اڪيلو هوندو آهي ٻيو مان اڪيلو هوندو آهيان پر مون سان گڏ ته توهان هوندا آهيو نه تارا ستارا توهان گڏ هوندا آهيو مون سان. جي جي. چلو امي ٺيڪ آهي. شڪر الحمدلله بهتر آهي بس دعا ڪيو مان ٺيڪ ٿي وڃان ڪافي مطلب پريشان آهيان. الله خير ڪندو الله سائين توهان کي صحت ڏيندو ۽ سڀني ڪالرس کي مان چوندم توهان جي لاء دعائون ڪن کوڙ ساريون. انشاء الله انشاء الله. ٺيڪ آ. جي جي مهرباني. اوڪي اوڪي مقدس اوڪي اوڪي مقدس مون سان گڏ گڏ هئي فرام وندر بلوچستان تمام ريگيولر ڪالر آهي ۽ الله سائين ان کي صحت ڏي ادي جي طبيعت مزي ۾ آهي ڪون ۽ جيڪو آهي سو ڪوئي مون کي بلڊ جو ڪجهه ٻڌائين ته ڪا ڪو پرابلم آهي ڪا بيماري آهي سو الله سائين توهان کي صحت ڏيندو ۽ انشاء الله توهان جلدي ٺيڪ ٿي ويندو ۽ پوء توهان منهنجي اسٽوڊيو ۾ ايندا توهان کان هتي انٽرويو به ڪبو ڪچهري به ڪبي هتي سامهون توهان شعر ٻڌائجو اهي چنڊ وارا سج وارا اهي جيڪي به ٻڌايو پيا اهي سامهون اچي ٻڌائجو سو چنڊ تي هڪڙي مون کي رات پڙهيو هوم مان هڪڙو شعر ته چنڊ چوڏهين رات جو تون سهسين ڪرين سينگار ته به پاڙيائين نه پرينء سين جي حيلا ڪرين هزار تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو سو خير ڪچهريون کوڙ آهن ڳالهيون کوڙ آهن اڄ ٿورو مون کي بخار آهي ته ان جي ڪري ٿورو مون کي جسم ۾ درد آهي ته خير توهان سان توهان کي فيل ڪونه ٿيندو هوندو پر مون کي فيل ٿئي پيو سو منهنجي لاء به دعا ڪجو. وٺون ٿا هڪڙي ڪال جي اسلام عليڪم. سلام عليڪم ادا ڪيئن آهيو توهان. آئون ٺيڪ آهيان ادي فاطمه توهان ٺيڪ آهيو. ها ٺيڪ آهيان مان توهان جي طبيعت ٺيڪ آهي. بلڪل ٺيڪ ٺاڪ الحمدلله توهان جي دعائن سان توهان جي سامهون ادي فاطمه ڪٿي گم ٿي وئي آ. بس مان الاهي پريشان ٿي ويس اسان ٻئي الاهي پير بيمار ٿي وياسين هاڻ مس ساهه پٽيو آهي. چلو هاڻي ڪيئن آهي طبيعت سيٽ آ. ها هاڻ سيٽ آهي پر منهنجو بس ٿيو ڪونه ڏاڍو ڏک ٿيو اتي وڃڻ جو ڪونه ٿيو عمري ٿيو فلائيٽ ئي انهي هڪڙي ڏينهن اڳ ۾ ئي آيون بيمار ٿي وياسين تائين تائين ايترو بيمار ايترو بخار جو بس نه هلي نه پيو سگهي ايتري حالت خراب نه. چلو الله سائين صحت ڏي توهان کي ۽ جيڪو آهي سو ان ۾ به الله جي بهتري هوندي ڪا خوش هجو آباد هجو thank you very much اوهان شو ۾ شامل ٿيا آهيو ۽ ادي فاط. ۽ ۽ نه توهان کي گهڻي گهڻي مبارڪون هجن ادا. خير مبارڪون ادي خير مبارڪون. ها ها نه ڇا چئجي هتي جو موسم ڪهڙو هو موسم مينهن وسيو پي مڪي ۾ به مينهن وسيو ۽ مديني ۾ به مينهن وسيو ٻئي پاسا مينهن پيو وسيو. بس سردي ته ڪونه شروع ٿي وئي نه سردي نه هئي گرمي هئي گرمي ۾ مينهن هيو گرمي جو مينهن هيو. اڇا ها. هاڻ ها سائين چئي هاڻ هلون هاڻ هلون مون کي سي مون کان برداشت ڪونهي نه مون کان. ها طبيعت خراب ٿي ويندي آهي سيء ۾. هينئر سان ئي آهي گلي ۾ ۽ ائين ئي هينئر سان ئي نزلو زڪام ٿو رهي. چلو چلو الله خير ڪندو ڪجهه ٻڌايو پنهنجي آواز ۾ آيا آهيو ته. ها ٻڌايان پئي. يي زندگي ڪي ميلي يي زندگي ڪي ميلي دنيا ۾ ڪم نه هونگي افسوس هم نه هونگي يي زندگي ڪي ميلي يي زندگي ڪي ميلي دنيا هي موج دريا قطري ڪي زندگي ڪيا دنيا هي موج دريا قطري ڪي زندگي ڪيا پاني ڪي مل ڪي پاني انجام يي ڪي فاني هو دم ڀر ڪو سانس لي لي دم ڀر ڪو سانس لي لي يي زندگي ڪي ميلي يي زندگي ڪي ميلي دنيا ۾ ڪم نه هونگي افسوس هم نه هونگي زندگي ڪي ميلي يي زندگي ڪي ميلي ٺيڪ آ ٺيڪ آ ها چلو thank you ادي thank you ادي فاطمه مون سان گڏ گڏ ئي پاڻ هاڻي هلون ٿا هڪڙي سٺي سٺي گيت جي طرف مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي انجواء ڪندا هن خوبصورت ٽريڪ کي. مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي او راڻا. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڀليڪار اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جو احساس هن پهر ۾ هوندو آهي گڏ ۽ دل چوندي آهي ته اوهان سان محبتون ونڊجن پيار ونڊجي ۽ ڪافي اهڙيون ساريون ڪچهريون ڪجن جيڪي ڪچهريون اسان جي زندگي ۾ عام جام ٿينديون رهنديون آهن سو جيڪڏهن توهان کي لائيف ۾ ڪجهه ڪرڻو آهي ته پنهنجون زندگي جون جيڪي غلطيون يا زندگي جا جيڪي به تجربات آهن اهي ضرور شيئر ڪندا ڪيو انهن ماڻهن سان جيڪي توهان جن کي توهان پنهنجو سمجهندا آهيو جن سان توهان سمجهندا آهيو ته اهي ماڻهو ڪڏهن ڪا غلطي نه ڪن ته هر ماڻهو جي پنهنجي پنهنجي زندگي هوندي آهي هر ماڻهو جي پنهنجي پنهنجي زندگي جا تجربات هوندا آهن هر فيملي ۾ پنج ماڻهو هوندا آهن ته پنجن مان ٽن جي جيڪا نيچر هوندي آهي اها چينج هوندي آهي ٻن جي الڳ هوندي آهي يا پنجن ئي جي الڳ الڳ هوندي آهي ته هر گهر سان هر ماڻهوء سان هر ٻئي ماڻهوء جي يا ٽئين ماڻهوء جي زندگي منسلڪ آهي ته پنهنجن دوستن سان ڪافي ساريون شيون جيڪي زندگي ۾ توهان سان ٿينديون آهن اهي شيئر ڪندا ڪيو ۽ ٻڌندا ڪيو ماڻهن کي جيڪڏهن توهان ٻڌندو ته توهان جي زندگي ۾ ڪا پريشاني ڪانه ايندي listening is big power in the life جيڪڏهن توهان ڪنهن کي ٻڌو ٿا ته توهان جي جيڪا لسننگ پاور آهي جيڪو جيڪڏهن آهي توهان ۾ ۽ توهان ڪنهن کي ٻڌو ٿا ان سان بحث نٿا ڪيو ته توهان زندگي ۾ ڪڏهن به پريشان نه ٿيندو ڪامياب ئي ڪامياب ٿيندا سو وٺون ٿا هڪڙي ڪال جي 02135121763 تي ٽيليفون نمبر تي ڪالس آهن ۽ ميسيج اوهان جا راجا ميمن جي پيج تي آهن توهان ميسيج به ڪري سگهو ٿا پر ڪال وٺڻيون آهن ڪالس گهڻيان گهڻيون شامل رکڻيون آهن ۽ هينئر گيت هيو تمام زبردست گيت هيو I hope ته توهان کي ضرور اهو گيت پسند آيو هوندو وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آ راجا ڀاء. سائين سائين زاهد سائين خوش آهيو چاڪ چڱا ڀلا. شڪر الحمدلله سائين طبيعت صحيح آ ٺيڪ آهيو. طبيعت ٿورو اڄ مونکي فيل ٿئي پيو ته مونکي بخار آهي پر ٺيڪ آهي. اڄ موسم هلي ٿو پاڻ طبيعت مزي ۾ ناهي. هم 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 موسم چينج ٿيو آهي. جي جي ڪلهه وقت ڳالهائي نه سگهياسين ڪال ئي ڪٽجي وئي هئا. نه ته ڪلهه سٺي ڪچهري ٿي پنهنجي. نه نه ڪال وري چوڻو هيو ڪجهه پر ڪال ڪٽجي وئي. ڇا چوڻو اڄ چئي ڇڏيو. نه نه ان ادي سان ڳالهائڻو هيو نه انهي ڪري. ادي ميسيج ڏئي ڇڏيو اڄ اڄ پهچي ويندس ميسيج ان تائين. اڇا پهچي ٻيو سڀ خير آ تان طبيعت صحيح آ ٺيڪ آهيو. A one A one A one. اڇا اهو تان ٻڌايو اسان جو چينل نه ڏٺا نه تان ڀائو. نه يار. وري هاڻي نوان ٻه ٽي جيڪو آ نه موڪليا آهن يوٽيوب تي. هم تان منهنجو تان منهنجو چينل ڏٺو آهي. توهان جو ته هن تي اچي ٿو نه فيس بڪ تي توهان ايئرپورٽ تي به هيا ويس ته توهان ڏسندا هوندا اسان توهان جو. نه منهنجو راجا ميمن ويلاگ ڏٺو آهي. نه اهو نه لکيو آهي. ها اهو ڏسو ان کي سبسڪرائيب ڪيو ۽ شيئر ڪيو دوستن سان. اسان توهان کي نمبر ڏيون اگر نمبر توهان اسان ڏيڻ وٺڻ پسند ڪيو ته. نمبر سڄي دنيا ۾ هليو ويندو تنهنجو انهي ڪري هتي نمبر ڪونه وٺندا آهيون. ته انهي ڪري نه ان تي لنڪ موڪلينداسين ته توهان اچي ويندو. ٺيڪ آ ٺيڪ آ توهان موڪلجو ضرور موڪلجو ٺيڪ آ ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾. صحيح روز ڪهتا هون ڀول جائون تجهي روز يه بات ڀول جاتا هون روز ڪهتا هون ڀول جائون تجهي تيري چاهت ۾ رات ڪٽتي ٿي دن تيري ياد ۾ گذرتا ٿا تو ڪسي اور ڪي امانت ٿي ڦر ڀي مين تجھ سي پيار ڪرتا ٿا ڪل جلائين پيار ڪي شمع آج مين اپنا دل جلاتا هون روز ڪهتا هون ڀول جائون تجهي روز يه بات ڀول جاتا هون روز ڪهتا هون ڀول جائون تجهي. واه سائين واه واه سائين واه. ڪمال. اهو ادي فلم جو نالو سائين تاج فلم جي مٿو آ. ڪهڙي؟ راجا ڪي آئي ٿي بارات. ها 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 زبردست صحيح آ زبردست. محمد علي آهي جيڪو هاڻي وحيد مراد ڳائيندو آ ممتاز سان هن جي شادي ٿيندي آ. ها توهان پراڻا ماڻهو آهيو ايور گرين ماڻهو آهيو توهان کي خبر هوندي مان پاڪستان مان فلمون ڪجهه گهٽ ڏٺيون آهن. نه نه اسان الاهي ماشاءالله سائين تقريبا اردو فلمون ڏسندا آهيون گانا بانا ياد آهن. واه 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 مهدي حسن جي ڇا ڳالهه ڪجي سائين ان جي ڪلامن جي ڇا ڳالهه ڪجي. واه سائين ماشاءالله بهترين آ. ها ها. لتائي چيو ته ان جي آواز ۾ ڀڳوان ٿو چوي. هئي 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 ڇا ڪجي ڇا ڪجي. اسان جا سائين ٻه پسنديده آهن هڪڙو محمد يوسف ۽ هڪڙو مهدي حسن اهي اسان جا ٻئي پسند آهن. بلڪل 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 ۽ منهنجي وري پسند لتا منگيشڪر سائين. لتا جو هلو اسان سڀاڻي لتا جو ٻڌائينداسين. چلو گڊ اڄ مان توهان کي ٿو ٻڌايان. نه ها ٻڌايو. لگ جا گلي سي ڦر يي هسين رات هو نه هو شايد ڦر اس جنم ۾. ملاقات هو نه هو لگ جا گلي سي هي هم ڪو ملي هي آج يي گهڙيان نصيب سي جي ڀر ڪي ديک ليجيي هم ڪو قريب سي. ڦر آپ ڪي نصيب ۾ يي بات هو نه هو شايد ڦر اس جنم ۾ ملاقات هو نه هو لگ جا گلي سي هي. واه سائين واه زبردست زبردست ماشاءالله زبردست. قرب قرب زاهد ڀائي. بهترين سائين بهترين. Thank you thank you very much Zahid مون سان گڏ گڏ Zahid Sial from Karachi ۽ regular call ڪندو آهي ڏاڍو زبردست ڪالر آهي مهربانيون سائين اوهان جون لک ٿورا اوهان پروگرام ۾ شامل ٿيا سٺو لڳو اوهان جو به اچڻ. ادو زاهد ۽ ان سان گڏ گڏ ريگيولر جيڪي ڪالر آهن اهي سڀ زبردست آهن ۽ زبردست طريقي سان مونکي ڪالز ڪندا آهن سٺو لڳندو آهي انهن جو سڀني جو اچڻ سو thank you very much اوهان جو پيار اوهان جون محبتون ۽ اوهان جي محبتن سان گڏ گڏ ۽ ڪوشش اها ئي آهي ته محبتن کي ورهايون پيار کي ورهايون سو ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڪجهه ڪونه ڪنداسين ڳالهيون ۽ ڪچهريون اهي ئي ڪندا رهنداسين ڇو ته اهي ئي ڪچهريون اهي ئي ڳالهيون اسان کي هن محفل ۾ مچائي ويهنديون آهن. سو خير لولي ڪالز لولي ڪچهريون لولي ڪچهرين سان گڏ گڏ محبتون هميشه هن شو ۾ هونديون آهن شامل. وٺون ٿا ڪال هڪڙي. اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين؟ سر اسان کي هن سان ڳالهائڻو آ شو واري سان. ها راجا سان ڳالهائڻو آ. جي جي تان ڪير پيا ڳالهايو جاني؟ سر مان نائب مانڊڻ پيو ڳالهايان ٺري ميرواهه کان. ڪهڙا حال آهن خوش ۽ چاڪ چڱو ڀلو؟ سر خير لڳو پيو آ دعا توهان ٻڌايو. مان بلڪل ٺيڪ ٺاڪ توهان کي ڀلي ڪار ٿا چئون ڇا ڪندا آهيو؟ جي جي سر سر اسٽڊي ڪندا آهيون. ڇا پڙهندا آهيو راڻا؟ سر انٽر ڪندا آهيون انٽر ۾ پڙهندا آهيون. ٽي وي جو آواز بند ڪر جاني. ٺيڪ آ سر بند ٿا ڪيون. ڪڏهن ڪڏهن بند ڪندي؟ سر بند ٿي ويو آف ٿي ويو. هلو هلو ٺيڪ آهي ڪو ٻڌائي ڪو گانو وانو ٻڌائي پنهنجي آواز ۾ ڪو گيت غزل گانو. اڇا گانو ٻڌايون توهان کي. ها. ٺيڪ آهي سر ٻڌايون ٿا. ملي هو تم هم ڪو بڙي نصيبون سي چرايا هي هم ني قسمت ڪي لڪيرون سي. واه تيري محبت ۾ پاگل هوئي هين. چلو thank you thank you مٺا ادو اسان سان گڏ گڏ هو وڏيون مهربانيون ادا توهان پروگرام ۾ شامل ٿيا ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي خير مهرباني اوهان جي اوهان پروگرام ۾ شامل ٿيا دوست ائين شامل ٿيندا آهن ڪچهريون ڪندا آهن ڳالهيون ڪندا آهن پر ڳالهين سان گڏ گڏ محبتون به ورهائيندا آهن سو thank you very much اوهان جون محبتون اسان جي اکين تي اوهان جو پيار اسان جي اکين تي هاڻي هڪڙي گاني جي طرف ٿا هلون جي خوبصورت گيت آهي پيارو آواز پيارو انداز آهي ۽ صنم عباسي جو آواز آهي I hope ته توهان ضرور گيت پسند ايندو انجواء ڪندا. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان سجاد جويو صاحب ڀئي سجاد ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱا ڀلا thank you very much توهان عمري جون مبارڪون ڏنيون آهن ۽ ان سان گڏ گڏ درگاهه سخي ڄام ڏاتار کان منهنجو دوست حافظ پرويز علي تيوڻو صاحب آهي thank you سر تيوڻو صاحب ڀليڪار ۽ اسپيشلي سجاد جويو توهان جي پوري فيملي کي سلام ۽ سجاد ڀائي اسان جو تمام زبردست دوست آهي ۽ پاسپورٽ ڪڏهن ٺهرائڻو هجي جلدي جلدي توهان معنيٰ سجاد سان رابطو ڪندا ڪيو. السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين؟ راجا سائين مختيار رستماڻي ماهي پانڌي کان. ڪهڙا حال آهن مختيار خوش آن چاڪ آن چڱو ڀلو. بس راجا سائين اڄ ٿورو توهان وانگي طبيعت ۾ مزو گهٽ آ. ها طبيعت جو اڄ مزو موسم چينج ٿيو آ نه انهي ڪري. ها گلي ۾ کچ کچ آ ٿورو زڪام آ. چلو الله توهان ٻڌايو سڀ خير سڀ خير سڀ خير الحمدلله الحمدلله سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس ٻيو ڇا حال احوال آ. بلڪل بلڪل خير لڳو پيو آ بلڪل چنڊ لڳو پيو آ ڪل توهان کي چنڊ چيو توهان اڳيان واء لڳائي ڇڏيو. ها. سو دل کي ڏاڍو مزو ڪونه آيو. ها. ها سڪون نه آيو اسان کي پوء وري استاد بخاري رات جو خواب ۾ آيو. ڇا پيو چوي. استاد بخاري چيو ته تو وارو دوست جيڪو آهي سو انهي لفظ کي پسند نه ڪيو آهي اهو اصل ۾ آهي دلن جو واپاري. ها. چئي پيو اردو ۾ سهڪ ۾ چئي پيو دلبر دلان دا واپاري اي ميڏي دل به چڪا چا. جي هئين گهورا ميڏي جندڙي دا گهن ميڪون يار اڪا چا. واه واه. جيڪا مرضي هئي ول مارڻ جي اک والا تير ڀڪا چا. جو ڪرڻا هي استاد سگهي ڪر جلدي ڳالهه مڪا جا. واه سائين واه واه سائين واه واه سائين واه. Thank you مهرباني. قرب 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 ڏاڍي زبردست شاعري پڙهندو آ مختيار جڏهن به ايندو آ محفل ۾ thank you very much Mukhtiar اوهان شو ۾ شامل ٿيا ۽ ڪافي دوست آهن جيڪي ريگيولر ڪال ڪندا آهن ريگيولر ميسيج ڪندا آهن ته دل خوش ٿي ويندي آهي منهنجي انهن کي ٻڌي انهن کي ڏسي ڪري ۽ چانهه جيڪڏهن پيئڻي آهي ته سٺي پنهنجي گهر ۾ ٺاهي پي سگهو ٿا مون کي ته هن ايڏي مٺي چانهه پياري آهي ڄڻ ڪو شگر ملندي پنهنجي هجي. ايڏي مٺي ڪير پيئندو آ چانهه؟ اڙي ابا ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ويل ڪجهه ڪونه ٿا ڪيون محبتون ورهايون ٿا پيار ورهايون ٿا ڪچهريون کوڙ ساريون آهن جيڪي هن محفل ۾ شامل رکنداسين ۽ ڪچهرين سان گڏ گڏ لائيو ڪال ئي هونديون انهن سان ئي ڪچهري ڪرڻي آهي اسلام عليڪم. وعليڪم سلام سائين ڪير آ؟ ڪوئيٽا کان گلاب خان ڳالهايان ٿو. سائين گلاب خان خوش آهيو چاڪ چڱا ڀلا. شڪر آ سائين جا خير آ. بلڪل ٺيڪ ٺاڪ الحمدالله تائين جي. شڪر آ سائين راجا صاحب سان ملان. جي آئون ڳالهايان پيو پاڻ سائين. ها راجا سائين. ها سائين. لائيو ڇو نه ملان. ٽي وي ڏس دوست تون ٽي وي ڏس سائين ٽي وي ڏس ڇڏ لائيو کي. ٽي وي ڏس منهنجا راڻا. ٽي وي جو آواز بند ڪندا ڪيو فون ڏانهن ڌيان ڏيندا ڪيو ته لائيو ئي هوندو نه توهان جڏهن ڪال هيڏي اچي وئي ته سمجهو توهان لائيو ئي آهيو سو توهان منهنجو آواز ئي ڪونه ٿا سڃاڻو ته پوء ڪيئن ڪم هلندو جانو ڪوئٽيا ۾ لڳي ٿو موسم ائين ٿڌو ٿي ويو آهي گهڻو اهو وارو موسم سو خير جڏهن به شو ۾ شامل ٿيو ته ٽيليويزن جي آواز کي بلڪل بند رکندا ڪيو توهان جو آواز مون تائين صحيح پهچندو ۽ منهنجو آواز توهان تائين صحيح پهچندو ۽ اڄ گيت ڪجهه گهڻا پيو هلايان ڪچهري ڪجهه گهٽ پيو ڪيان، اهو ڪچهري گهٽ ان جي ڪري ته اڄ گلي ۾ به سور آهي ٿورو، ٿورو بخار به آهي ان جي ڪري ڪچهري به ٿوري گهٽ گانا ڪجهه وڌيڪ. سو 02135121763 ٽيليفون نمبر ان نمبر کي توهان ڊائل ڪندا آهيو لائيو شامل ٿيندا آهيو ميسيج اوهان ڪندا آهيو راجا ميمن جي پيج تي ضرور توهان ميسيج به ڪيو ميسيج ۾ پوئٽري ڪا نه ڪا ضرور شامل ڪندا ڪيو. اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين؟ رحيم بخش سانيو. ها؟ سائين بخش سانيو. سائين بخش سانيو؟ ها. ڪٿان؟ گاڏي شهر. خوش آهين؟ الله جو شڪر آهي ٻيو ته خير لڳو پيو. سڀ خير سڀ خير تون ٻڌاء ڇا ڪندو آهين؟ ٻيو ڪم ڪار ڪندو آهيان ٿورو مزوري. ڪهڙو ڪم ڪار ڪندو آهين؟ ٻيو مستري بستري. ها؟ ها. ها. گاڏي شهر. گاڏي شهر. الله جو شڪر آهي. ها گانو ٻڌائيندين ڪو؟ گانو تون پنهنجي آواز تون ٻڌاء. هل ٻڌايان ٿو تون آرام ڪر ريسٽ ڪر دوا ووا ٽائيم تي وٺ ۽ ماني واني کاء پوء ريسٽ ڪر. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. ويل ڪجهه ڪونه ٿا ڪيون اوهان سان ڪچهريون ڪنداسين ۽ مان هميشه چوندو آهيان ته ٽي وي جي آواز کي بند ڪندا ڪيو اسپيشلي اها غلطي منهنجي ڊائريڪٽر جي آهي جيڪو ويٺو آهي ان کي چوڻ کپي ماڻهو کي ته ڀائي ٽي وي جي آواز کي بند ڪيو ۽ پوء هوڏانهن ڳالهه ڪيو پر سائين جن کي وري ايترو ٽائيم به ته هجڻ کپي نه. ڇا ڪجي. سو خير ڪجهه ڪونه ٿا ڪيون، ڪچهريون توهان سان ڪيون ٿا، ميسيج توهان جا پڙهون ٿا، ميسيج تمام گهڻا آهن دوستن جا، انهن کي مان شامل رکندم، پر ميسيج ۾ هميشه مان چوندو آهيان ته ڪا نه ڪا سٺي سهڻي پوئٽري، ڪا نه ڪا سٺي سهڻي نظم، ڪا نه ڪا سٺي سهڻي شاعري ضرور موڪليندا ڪيو. اسان جا ته فون ئي هاڻي هينگ ٿي ويا آهن ايڏو ايڏو ان ۾ اچي ويو آهي وزن جو فون ئي هينگ ٿي ويو آهي. هاڻي کلي جيستائين ميسينجر تيستائين توهان جا مان ميسيج شامل رکان. سائره مون سان گڏ آهي. سائره اسلام عليڪم. وعليڪم السلام. سائره کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان. سائره thank you very much. هڪڙي ڪال ٿا وٺون. اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سويرا؟ ها. ڪهڙا حال اٿئي سويرا خوش آهين؟ ها. ها ڪجهه ڳالهاء به ته سهي رڳو ها ها ها. ها. طبيعت خراب آ اڄ. طبيعت خراب آ ته پوء ڊاڪٽر کي ڏيکار نه مون ڏي ڇو آئي آن؟ طبيعت بس دوا پي سمهندم هاڻي. دوا پي سمهندينء؟ چلو دوا پي آرام ڪر. ٻيو ڇا حال آ خوش ويٺي آن طبيعت کي ڇا ٿيو اٿئي؟ ها. طبيعت کي ڇا ٿيو اٿئي؟ گلي ۾ اري گلي ۾ بيمار ٿيا. پوء بخار به هوندو ها؟ بخار لهي ويو. لهي ويو باقي گلي ۾ سور آهي. ها. چلو دوا ووا پي پوء آرام ڪر ٺيڪ آ. ها. اوڪي اوڪي مهتاب پريار مون سان گڏ آهي چئي ٿو تيري بدلني ڪا دک نهين هي مين اپني اعتبار پر شرمنده هون مهتاب علي پريار ٽنڊو محمد خان کان آپ ڪيسي هو ڀائي راجا مان بلڪل ٺيڪ آهيان آذان علي برفت آهي چئي ٿو تنهنجي خيال کان سواء ٻيو ڪجهه به نظر نٿو اچي تنهنجي ديدار جي حسرت اکين کي انڌو ڪري ڇڏيو آ هاء هاء آذان زبير احمد جروار چوي ٿو ته ميري يار سي ڪهنا ايڪ يار ٿا تمهارا تم زندگي ٿي اس ڪي وو پيار ٿا تمهارا تم خوابو خيالو مين رهتي ٿي اس ڪي تم جان ٿي اس ڪي اور وو دلدار ٿا تمهارا ياد ڪر وو پل وو دن وو راتين تم ابتدا ٿي اس ڪي وو آغاز ٿا تمهارا اري ديک يار اس ڪي محبت ڪا تقاضا تم هو گئي هو ڪسي اور ڪي اور وو آج ڀي هي تمهارا. زبير احمد جروار فرام ٽنڊو الهيار thank you Zubair ڀليڪار هڪڙي ڪال جي اسلام عليڪم. ادا وعليڪم السلام حق موجود. سدا موجود حيدر ڀٽي ڪهڙا حال آهن خوش ويٺو آهيان چاڪ چڱو ڀلو. الحمدلله توهان جون دعائون ادا توهان خوش آهيو ٻيو سڀ خير آهي. بلڪل مان ٺيڪ ٺاڪ توهان جي دعائن سان توهان جي سامهون ڇا حال احوال آهي ڪيئن پئي زندگي گذري. فرسٽ ڪلاس اي ون توهان جي دعائن سان فرسٽ ڪلاس پئي گذري. چلو ڀليڪار ٿا چئون توهان کي دل جي گهراين سان خوش هجو آباد هجو ۽ سدائين ائين چهڪندا ۽ مهڪندا رهو اسان جي پروگرامن ۾ ڪجهه ٻڌايو پنهنجي آواز ۾. هٿ کي ناهي قدر منهنجي ياريء جو الک کي ناهي قدر منهنجي ياريء جو توکي باور آ خود اختياريء جو الله توکي ناهي قدر. مون کي يار ڇني کڻي ڌار ڪئي زميندار ڏسي وڃي پيار ڪئي الله توکي خوف نه ٿيو رب قهاريء جو الله توکي خوف نه ٿيو رب قهاريء جو توکي باور آ خود اختياريء جو، توکي ناهي قدر منهنجي ياريء جو، توکي ناهي قدر جي ادا. واه سائين ڪنهن کي ناهي قدر اهو حال احوال ته ڏي. بس ادا هوندو ڪو بي وفا. ڇي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي حيدر قرب قرب. Thank you ادا thank you. Haider Bhatti from Khuda Abad Dadu thank you very much پاڻ هاڻي هلون ٿا هڪڙي گاني طرف جي. سٺو سهڻو گيت آهي پيارو آواز پيارو انداز ناهيد علي جو آواز آهي انجواء ڪندا. غم فرقت ۾ لکجي ته غزل ڪيئن لکجي خزان جي رت ۾ لکجي. ته غزل ڪيئن لکجي موسم هي. Welcome جي اگين ڀليڪار دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ۽ بلڪل لائيو ڪالز لائيو ڪچهريون رات جو خوبصورت پهر سنڌ ٽي وي جو پروگرام لائيو وٿ راجا ۽ مان توهان جو پنهنجو راجا ميمڻ توهان سان گڏ گڏ هميشه هوندو آهيان ته وٺون ٿا هڪڙي ڪال جي اسلام عليڪم. وعليڪم سلام. ڪير آ سائين؟ سائين گلاب سولنگي. گلاب خوش آهين چاڪ چڱو ڀلو. الله جو شڪر آ. هاڻي ٽي وي آواز بند ڪيو اٿئي نه؟ جي ها. سويل ٽي وي آواز ڇو کولي ويٺين؟ ٽي آواز کولي وٺاسين ته ڏٺو ٿي پئي تنهنجو پروگرام. ڏٺو ٿي پئي اڇا ڇا ڪندو آ گلاب؟ گلاب يار مڙئي مزوري ڪندا آهيون. مزوري ڪندو آ شو ڏسندو آهين منهنجو؟ ها ڊيلي ڏسندا آهيون. چلو ڪجهه ٻڌائي گلاب پنهنجي آواز ۾. اڇا جيڪو وري وري ٽي وي آواز کولي ڇڏيئي. ٽي وي جو آواز بند ڪر نه. ها بند ڪيو. ها هل ٻڌائي ڪو گانو وانو ٻڌائي پنهنجي آواز ۾. ڪلام ٻڌندين؟ نه ٻڌندم ڪونه گهر کڻي ويندس. ٻڌاء نه. ٻڌاء. تون ٻڌاء نه. مان ته ٻڌايان ٿو جانو تون به ته ڪجهه ٻڌاء آيو آهين ايڏو پري کان ڪهي. جي ها اسين آيون آهيون اسان نوان ماڻهو نظر ڦڪائي وجهي. چل ٺيڪ آ ٺيڪ آ okay thank you thank you very much Safdar ٻه ٻه دفعا ڪال ٿو ڏين هاڻي ڇا توکي چئجي. خير thank you very much سائين گانو ٿو ٻڌايان هو تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي اعتبار ڪيم اعتبار ڪيم ڇو پيار ڪيم ڇو پيار ڪيم تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي. هو تنهنجي سونهن ڏسي، تنهنجي سونهن ڏسي، مان پيس ڀلجي، مان پيس ڀلجي. اعتبار ڪيم، انتظار ڪيم، ڇو پيار ڪيم، ڇو پيار ڪيم تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. ويل ڪچهريون اهي ئي آهن ڳالهيون اهي ئي آهن جيڪي پاڻ روز ڪندا آهيون ۽ رات جا هي ٻه ڪلاڪ پاڻ گذاريندا آهيون ۽ اڄ ٿورو طبيعت ۾ مزو آهي ڪونه مٿي تي وزن وزن جيئن هوندو آهي نه ائين لڳو پيو آهي ته ان جي ڪري هفتي جو هي چوٿو شو آهي آخري شو آهي وري نيڪسٽ ويڪ جڏهن اينداسين ته ڏاڍو فريش ۽ انرجيٽڪ ٿي اينداسين هاڻي وٺون ٿا هڪڙي ڪال جي اسلام عليڪم. هيلو اسلام عليڪم. وعليڪم السلام ڪير آ؟ جي زبير احمد جوهر ٽنڊو کان. زبير ڪهڙا حال آهن خوش آهين چاڪ چڱو ڀلو. ها توهان ٺيڪ آهيو خير آهي توهان عمري جون مبارڪون هجن. خير مبارڪون جاني خير مبارڪون. جي. ڀليڪار ٿا چئون توهان کي دل جي گهراين سان ڪيئن پئي زندگي گذري. زبردست سٺي. مزي ۾. دڪان تي هوندا آهيون پنهنجو دڪان آهي فوٽو ڪاپي وارو رات جو ته توهان جو شو ڏسندا آهيون. ها کٽڪو ڇا جو ٿيو اٿئي. جي. ڇا ٿو چوين. ڏينهن جو دڪان آهي پنهنجو دڪان ۾ ويندا آهيون فوٽو ڪاپي واري تي. ها. ۽ رات جو وري توهان جي شو ۾ ۽ توهان جو شو ڏسندا آهيون ميسيج ڪندا آهيون. اڇا اڇا چلو گڊ گڊ thank you اڄ ٻڌاء ڪجهه پنهنجي آواز ۾. ۽ هينئر ياد ڪن پيا ته ياد ڪونه آهي ياد هوندو ته وري ڪيڏي مهل ٻڌائينداسين. هلو ٺيڪ آ ٺيڪ آ okay thank you thank you thank you thank you ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ها ادو اسان سان گڏ گڏ هو ڀئي دوست اسان جو 54 69 اوڪي هم. سو لولي ڪالس آهن لولي ڪچهري ادو اسان سان گڏ گڏ ٽنڊو الهيار کان ۽ ٽنڊي الهيار کان پريان ميرپورخاص وارا به ڏسندا هوندا ٽنڊو ڄام وارا به ڏسندا هوندا ۽ ان کان اوريان وارا جيڪي به دوست ڏسندا هوندا انهن سڀني کي هڪ دفعو ٻيهر سلام ۽ هر ماڻهو ايندو آهي پنهنجي پنهنجي شهر جي پنهنجي پنهنجي علاقي جي نمائندگي جي ڪندو آهي سو ڏسون ته هاڻي ڪير آهي اسلام عليڪم. وعليڪم سلام ادا. ادي توسان ڪٽي آ بس منهنجي. نه ادا ڪٽي نه ڪر ٻيلي ڏاڍا ڇوڪرا ٻار روئن پيا نه ٻار اهو ڪهڙو تون جهاز جهاز تي جهاز تي چڙهي آئين اهو اهو ڪهڙو معنيٰ اهو ٽي سي ايس ڪري ڇڏي يا ڪنهن ڪنهن ڪوريئر ڪمپني کي مٺائي ڏئي ڇڏي. ٻار روئن پيا ٻار منهنجي ڀاڻيجي جا ڏاڍو روئن پيا مانيء جي لاء. بس ابا ڇا ڪجي ڇا. ادا ڪيڏو حيدرآباد سمجهه مان آيم. ڪهڙو حيدرآباد آئين. ادا ڏاڍو پري ڏاڍو پري ويٺا آهيو توهان. ايڏو پري ته ڪونه هيو هتان سڌو نڪري ها سڌو سامهون سامهون اچي ها الائي ڪٿان ڦيرائي آيو توکي. الله نگهبان ٿي الله نگهبان ٿي ابا بس ڇا ٻڌايان ٻيو سڀ خير آ ني. خير خير. هلو توکي چاڪ تنهنجا هٿ چمي ۾ مونکي سمجهه وڏو ثواب جو ڪم ڪئي ابا منهن ڏيکاري پنهنجو. ها ها. توهان اچو ها، توهان کي چانهه پياريون ها، توهان کي سيٽ بيٽ ڏيکاريون ها. چئي پيو خالا ٻار منهنجا روئن ٿا. مان چيم هل ابا شڪر ڪر ته اوهان اسان کي وٺي ته آيو نه ته اهو ايڏو پري اسان اچون ڪيئن ها. ها نه نه ايڏو پري ته ڪونهي ويجهو آ. ٻئي دفعي انشاء الله توهان اچجو ني هاڻي اسان ڏي. ضرور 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 ٻيو ڇا حال احوال آ خوش ويٺي آ طبيعت ٺيڪ آ. سڀ خير ادا سڀ خير لڳو پيو آ هاڻي ڪو سٺو گانو فرسٽ ڪلاس ٻڌراء ڪوئي. هلو تو ٻڌرايان ٿو ڀلو ڀلو ڪو گانو. عرفان سمي جو به ڪو گانو ٻڌاء مانکي. هل ڏسون ٿا ڏسون ٿا حاضر حاضر حاضر. ٺيڪ ادا ٻيو سڀ خير آ. ٻيو سڀ خير سڀ خير A1 first class. ٺيڪ ادا ٺيڪ آ ٺيڪ آ دعائن ۾ ياد رکجو اي ڳالهاء مسڪان سان به. ها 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 مسڪان. ڪيئن آهيو؟ آئون ائين ئي آهيان جيئن ڏسي پئي. ڏاڍا پيارا ماشاءالله. ها چلو thank you very much اڄ چاق نه آهيان آئون بخار لڳو پيو آهي. الله توهان کي صحت ڏي انشاءالله صحيح ٿي ويندو انشاءالله. تون به آئين آهين اڄ اهو ٻاهران اهو هليا ويو اهو ائين ٿوري ڪبو آهي. بس ادا ادا فهد ڀائي نه پيو بيهي. ڇا ڪجي. ڇا ڪجي. ڇا ڪجي ڇا ڪجي هلو ٻڌايو ڪجهه پنهنجي آواز ۾ ڪو گانو گيت غزل ڇا ٿا ٻڌايو. دماغ ئي هن اسان جو سڪائي ڇڏيو. بس ڇا ڪجي دماغ جنهن جو پنهنجو سڪيل هوندو آهي ته اهو ٻين جا به سڪائيندو آهي. ان ڀائي اسان جا سڪائي ڇڏيا دڙڪا ڏئي ڏئي ايڏو پري چئي ٿو اسان کي وٺي آيو. بس ڇا ڪجي اهو ويچارو گاڏي ڪڍندو ئي ناهي لڳي ٿو ٻاهر. گاڏي ادا ڪڍندو آ ليڪن ٿورو نروس ٿي ويو ايڊريس به هن کي صحيح خبر نه هئي ٻار به تنگ ٿا ڪن تڏهن. چلو ٻڌايو ڇا ٿا ٻڌايو اڄ مسڪان. جي. ڇا ٿي ٻڌائين اڄ ڇا ڪهڙو گانو ياد ڪري آئي آهين. اڄ ته ڪوئي به ياد نه ڪيو آ توهان ڪوئي ياد ڪرائي ڇڏيو يا ٻڌائي ڇڏيو. هو منهنجي اڱڻ تي آ سهڻا تولئه نيڻ وڇايان مان. ڪري پتريون گلابن جون، ڪري پتريون گلابن جون، تنهنجي مٿان ڇٽايان مان. هو منهنجي اڱڻ تي آ پيارا، تولئه نيڻ وڇايان مان. ٺيڪ آ هلو okay thank you very much ادي اسان سان گڏ گڏ ئي ادي ثنا آغا ۽ مسڪان هاڻي هلون ٿا عرفان سمي جي خوبصورت گاني طرف ۽ ڳالهه آهي ناراضگي جي انجواء ٿا ڪيون. توکي ياد ڪرڻ منهنجي زندگي جو مقصد آهي. چوين ٿي توکي وساريان تمام مشڪل آهي. تون ناراض ٿئين ٿي وساري ڇڏيندس چوين ٿي ته توکي وساري ڇڏيندس. تون ناراض ٿئين ٿي وساري ڇڏيندس چوين ٿي ته توکي وساري ڇڏيندس تون ناراض ٿئين ٿي. منهنجي نس نس ۾ تون آهين، منهنجي رڳن ۾ تون آهين، منهنجي زندگي منهنجي جنت آهين. ٻٻر ٿو جي ٻيرن جون جهوليون ڀري ڏي، جڏهن سج اوڀر کان اڀرڻ ڇڏي ڏي. هو دور آسمان ڏس زمين کي ڇهي ٿو، انهي آسمان کي ڪو هٿ لائي موٽيو، تڏهن توکي پياري وساري ڇڏيندس. چوين ٿي ته توکي وساري ڇڏيندس. تون ناراض ٿئين ٿي وساري ڇڏيندس. چوين ٿي ته توکي وساري ڇڏيندس. تون ناراض ٿئين ٿي. ज़ंजीरनि में जकड़े लताड़े चिभाटे अज़ियत समारे बचे नफ़्स कॾहिं ज़ाइके मौत जे खां मच्छी का सिवा आब जीअरी ॾिसां मां तॾहिं तोखे प्यारी विसारे छॾींदुसि चवे थी त तोखे विसारे छॾींदुसि नाराज़ थिए थी विसारे छॾींदुसि चवे थी त तोखे विसारे छॾींदुसि तूं नाराज़ थिए थी विसारे छॾींदुसि चवे थी त तोखे विसारे छॾींदुसि तूं नाराज़ थिए थी। इश्क हाणे कजे कंहिं सां जान जो जाना न रहियो। छा कजे छा कजे छा कजे कुझु नथा कयूं, ॻाल्हियूं कंदासीं, कचहरियूं कंदासीं, मैसेज अव्हांजा प्रोग्राम में शामिलु रखंदासीं। एंड he केरु आहे? सिंधी हाला, ख़ुदकशी, इश्क फना, कत्ल या फिर तर्क ताल्लुक़, कुझु भी कर सकता है जज़्बात में आया हुआ शख़्स। चलो साईं ठीकु आहे। मोहम्मद बिलाल चए थो राजा भाउ कोई सॉन्ग सुनाए शमन मीराली का। शाइरी त का लिखी मोकिलियो जानी, ईअं माना सॉन्ग त गुज़ारो कीअं हलंदो? सो अॼु तव्हां ॻाल्हायो, अॼु मूंखे कुझु ॻाल्हाइण जी माना दिलि नथी चए। तव्हां अचो कुझु ॻाल्हायो, अची पाण अची कचहरी कयो, पाण को सवाल कयो, पाण ई को जवाबु ॾियो। बाक़ी पाण अॼु माना ईअं चऊं पिया त बसि ईअं वक़्तु गुज़रे, टाइम गुज़रे। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। सर कहिड़ो हाल आहे? ख़ुशि आहियो? अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। इहा थी न ॻाल्हि, पाण ॻाल्हायो, पाण कचहरी कयो। केरु पियो ॻाल्हाए? हातिम अली चांडियो पियो ॻाल्हायां, दादू मां। कहिड़ा हाल आहिनि चांडियो साहिबु? ख़ुशि आहियो? चाक चङा भला? अलाह जे एहसान, तव्हां ॿुधायो, ख़ुशि आहियो? मां ठीकु आहियां। कीअं आहे उस्ताद बुखारीअ जो शहर दादू? उस्ताद बुखारी जो शहर ॾाढो ज़बरदस्त आहे ऐं तव्हां बार बार हिकिड़ो जुमिलो चओ पिया त छा कजे छा कजे। हा पोइ छा कजे? छा कजे खे छॾ बुखारी, उथ उथूं। हा कर तिखी तकड़ी तयारी, उथ उथूं। समुंड थियूं, सैलाब थियूं, बरसात थियूं, ज़ुल्म आहे भूमि बारी, उथ उथ। बुखारी इहो थो चवे। अच्छा चलो, तव्हां छा था चओ, छा कजे? इहो ई कजे, ज़ुल्म ख़िलाफ़ आवाज़ उथारिजे। चलो गुड, ज़बरदस्त, सुठी ॻाल्हि आहे, सुठी ॻाल्हि आहे। मज़लूम असां असांजी फरमाइश हुई हिकिड़ी नंढड़ी। फरमाइश पाण घर वारनि जी पूरी कोन कयूं दोस्त, पाण ई ॿुधाए, पाण ई गानो वानो को ॻाए ॿुधा। हा न, असां कोन गुनगुनाईंदासीं, बाक़ी तव्हां असां हिकिड़ी फरमाइश कंदासीं। काफ़ी टाइम खां तव्हां ॾिसणो प्रोग्राम, पर नंबर इंगेज हूंदो आहे अक्सर, इन जे करे। गुलाम शबीर शाह जो गानो आहे हिकिड़ो, उहो ॿुधाइजो असांखे। अच्छा। महबूब मेरे हथ जला ते तूं हाणे। चलो अपना ख़्यालु रखी, ठीक है? ॾाढो ॾाढो पुराणो गानो आहे इहो, महिरबानी करे ॿुधाइजो। अदा कोशिशि कंदासीं, मूं वटि क्यू शीट रेडी हूंदी आहे शुरू में ई, कोशिशि कंदासीं। ठीकु आहे, कोशिशि कजो। ओके जानी, ओके ओके ओके। न पाण कंहिंखे कोन कंदा आहियूं, कोशिशि कंदा आहियूं, कोशिशि कंदा आहियूं, न कोन कंदा आहियूं कंहिंखे। सो राजा मेमन जो पेज आहे फेसबुक ते जनाब, उनखे तव्हां कॉल करे उन ते मैसेज करे सघो था। ऐं बशीर जमाली आहे, रीमा मेमण आहे, अदा अहमद मुगल, रफ़ीक जमाली आहे, मोहम्मद बिलाल आहे, इन सभिनी खे सलाम। ख़ुशि हुजो, आबाद हुजो, सदा सलामत हुजो। एंड दोस्त मूंसां गॾु आहिनि काफ़ी। सुमन आहे, सुमन खे welcome था कयूं। Suman thank you very much, अव्हां शो में शामिल थिया आहियो। एंड उन सां गॾु गॾु साकिब भाई आहे। साकिब कहिड़ा हाल आहिनि? चए थो फिर यूं हुआ कि सब्र की उंगली पकड़ के हम इतना चले कि रास्ते हैरान रह गए। आए हाय हाय हाय। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। केरु आहे? अदा मां शाहिदा थी ॻाल्हायां, कराची मां। गुलशन अदी शाहिदा, ख़ुशि आहीं? चाक चङी भली? ख़ुशि ख़ैर शुक्र अल्हम्दुलिल्लाह। तव्हां ॿुधायो, ख़ुशि आहियो अदा? मां थोरो थोरो ठीकु आहियां, थोरो थोरो ठीकु न आहियां। पहिरियों त तव्हांखे मुबारक हुजे उमिरे जी। ख़ैर मुबारकूं, ख़ैर मुबारकूं। अदा थोरा कमज़ोर थी विया आहियो? हा न, हा घणो कमज़ोर थी वियो आहियां, थोरो न थियो आहे, घणो थियो आहे। हा कमज़ोर थी विया आहियो, लेकिन तव्हांजो जेको न नूरानी चहिरो थी वियो आहे, उमिरो कराए न, सुठो लॻे थो माशाअल्लाह। महिरबानी महिरबानी, बसि इहो तव्हांजी नज़रुनि जो कमाल आहे। माशाअल्लाह तव्हांजो नूरानी चहिरो थी वियो आहे। तव्हांजो शो इन करे नथो थिए, तव्हां भलो पार घुमी आया आहियो। अच्छा, शो इन करे नथो थिए, शो थिए थो पर शो थिए थो, लेकिन तव्हांजो गाना बाना नथा चइजनि हाणे। न न चइजनि, छो? ائين نه آهي. نه ادا ليڪن ڀلو پارڪ ۾ آيو تان هاڻي هي جيڪي گانا گانا اهي ڄڻ ٿورو ڄڻ. اهي ڇڏي ڏجن هاڻي. پنهنجو پاڻ ڪچهري ڪيو پنهنجو پاڻ ڳالهايو. ها پاڻ ڳالهايو. هونء ته تون پاڻ ڊائريڪٽ ڳالهائيندو هئين گانا ٻڌائيندو هئين سر کي. ها هاڻي تان پاڻ ڳالهايو سڀ پاڻ ڪيو سڀ. هلو ڇا ٿي ٻڌائي اڄ ادي شاهده پاڻ ڳالهائي پاڻ گانو وانو ڳائي ٻڌائي. ها ادا. ها. تون به ته ٻڌاء نه. مان کي اڄ وسري ويا آهن گانا. هو ماڻهو ٿا چون مون کي توسان يار سچو ناهي. هاڻي پئي خبر مون کي جڏهن دوکو مليو آهي. هٿ سان ڏئي مون دلڙي هٿ سان ڏئي مون دلڙي هي درد پرايو آ. ٻي ڳالهه نه آ، ٻي ڳالهه نه آ. هي ڪارو وڳو يارو، مون کي عشق پارايو آ. ٺيڪ آ؟ ٺيڪ. هل هاڻ توهان ٻڌايو. پاڻ ڳالهايو، پاڻ ڳايو، سڀ ڪجهه ٻڌايو. ها. جهڙي ٿئي مست جواني، تهڙي آ رات سهاني. جهڙي ٿئي مست جواني، تهڙي آ رات سهاني. يار ڪيو پيار ڇڏي وڃان وڃان او ڇڏي. يار ڪيو پيار ڇڏي وڃان وڃان. جهڙي ٿئي مست جواني، تهڙي آ رات سهاني. جهڙي ٿئي مست جواني، تهڙي آ رات سهاني. هو ويهه يار ڪيون پيار ڇڏي وڃان وڃان هو ڇڏي وڃان وڃان هو رنگ دا اي ڀورا تے قد دا اي پورا جيوين تتر دا اي چورا هو جيوين تتر دا اي چورا در تي ڪريندا ويٺئي ميڏا انتظار هوسئي ڏاڍا بيقرار هوسئي اهو ئي ميڏا يار هوسئي اونهي ڪو سلام ڏيوين اونهي ڪو سلام ڏيوين ڏس انهي گاني سان مان ٻيو گانو ملائي ڇڏيم. زبردست زبردست هي ٻيو گانو اهو نه هئي ادا. ها ها ملائي ڇڏيو نه ان سان مون. ها هاڻي ڏس حوصلا کلي وئي نه مان ٻڌايومانس. هو لڳي آ لڳي آ توسان دل لڳي آ لڳي آ لڳي آ جاني توکي ڪهڙي خبر مٺا توکي ڪهڙي خبر اهو به گانو ان سان ملي وئي. ها زبردست. صحيح آ چلو صحيح آ ادا صحيح آ مهرباني. مهرباني مهرباني ادي thank you ادي شاهده مون سان گڏ گڏ ئي هاڻي پاڻ هلنداسين گاني طرف جي تمام زبردست گيت آهي پيارو آواز آهي پيارو انداز آهي. ۽ بشير سولنگي جو آواز آهي انجواء ڪندا. اسان قرب گهريو تو ڇڙٻ ڏني وري ڪونه تنهنجي در اينداسين. اسان قرب گهريو تو ڇڙٻ ڏني وري ڪونه تنهنجي در اينداسين. تنهنجي پيار کي سپنو سمجهي ڪري ماضيء منجهه ٽاري ڇڏينداسين. اسان قرب گهريو تو ڇڙٻ ڏني وري ڪونه تنهنجي در اينداسين. توکي ياد ڪري پورو جيون. पहिरियां पाणीअ ॻोढ़ा वहंदा हुआ, हाणे सोग में रतड़ो रोवंदासीं। तुंहिंजे प्यार खे सपनो सम्झी करे माज़ीअ मंझि टारे छॾींदासीं। असां कुर्ब घुरियो तो झिड़प ॾिनी, वरी कोन तुंहिंजे दर ईंदासीं। कंबराणी तुंहिंजो तालिब जाना, तुंहिंजे हमनामन जो बि नौकर आ। कंबराणी तुंहिंजो तालिब जाना, तुंहिंजे हमनामन जो बि नौकर आ। इहा छिड़ब मरण ताईं यादि कबी, ॿी शिकायत तोखे न ॾींदासीं। तुंहिंजे प्यार खे सपनो सम्झी करे माज़ीअ मंझि टारे छॾींदासीं। असां कुर्ब घुरियो तो झिड़प ॾिनी, वरी कोन तुंहिंजे दर ईंदासीं। असां कुर्ब घुरियो तो झिड़प ॾिनी, वरी कोन तुंहिंजे दर ईंदासीं। वरी कोन तुंहिंजे दर ईंदासीं, वरी कोन तुंहिंजे दर ईंदासीं। Welcome जैकिन, ख़ुशि आमदीद, भलीकार। अव्हां सभिनी सॼणनि खे दिलि जी गहराइयुनि सां। एजाज़ ख़ासकेली मुंहिंजो दोस्त मूंसां गॾु आहे, एजाज़ फ्रॉम मोरो न्यू जतोई। चयो साईं अस्सलाम वालेकुम या अली मदद। राजा जानी तव्हांखे उम्रे जूं मुबारकूं, महिरबानियूं, लख थोरा मिठा। ऐं इनशाला नेक्स्ट वीक गानो तव्हां हींअर हलाईंदासीं, हींअर नथा हलाए सघूं छो त क्यू शीट रेडी लॻी पई आहे उनजे करे। सो कुर्ब एजाज़ ख़ासकेली असांजो तमामु ज़बरदस्त आर्टिस्ट आहे भई, उनजे लाइ ताड़ियूं वॼायो सभई। आयो आहे मैसेज कयो अथई। सो ख़ैर कचहरियूं खोड़ आहिनि, ॻाल्हियूं खोड़ आहिनि। 02135121763 टेलीफोन नंबर आहे, इन नंबर खे तव्हां डायल कंदा आहियो, प्रोग्राम में शामिल थींदा आहियो। मैसेज तमामु घणा आहिनि, उन्हनि दोस्तनि खे मैसेज ते बि शामिल रखूं था। SK आहे, SK Khilji, सलाम वालेकुम अस्सलाम। मोहम्मद इब्राहिम चांडियो साहब आहे साईं, तव्हांखे भलीकार था चऊं, thank you very much. And Ali Asghar आहे, thank you very much. ऐं हाजरा ख़ान आहे, thank you very much. अस्सलाम वालेकुम। वालेकुम। केरु आहे साईं? साईं गुलाब ख़ान कोयटा खां साईं, पहिरें मिलायोसीं। गुलाब ख़ान फ्रॉम कोयटा। जी साईं। छा हाल आहे गुलाब, ख़ुशि आहे? शुक्र आहे साईं, फर्स्ट क्लास। पहिरें साईं कटिजी वई राजा सां। हा, टीवी जो आवाज़ खुलियो पियो हूंदो त फ़ोन कटिजी वेंदी गुलाब साईं। टीवी बंदि करे सघां? किथे खुलियो पियो आहे, हींअर बि आवाज़ ॿुधण में पियो अचे। हा साईं। हा, छा कंदो आहे गुलाब? जी साईं, मां जॉब कंदो आहियां साईं। छा में? साईं मां मिलिट्री अकाउंट्स में साईं। मिनिस्ट्री में आहियो? जी साईं। कहिड़ी मिनिस्ट्री में? मिलिट्री अकाउंट्स में साईं। अकाउंट में आहियो? मां सम्झुमि कोन। जी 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 हा साईं। हलो, जंहिंमें आहियो ख़ुशि हुजो। ॿियो ख़ैर आहे? हा साईं, ॿियो ख़ैर आहे साईं, शुक्र आहे साईं। महिरबानी महिरबानी। शो ॾिसंदा आहियो मुंहिंजो? जी साईं, हा ॾिसंदा आहियूं साईं। रेगुलर या कॾहिं कॾहिं? रेगुलर साईं। चलो कुझु ॿुधायो पंहिंजे आवाज़ अंदाज़ में। बसि साईं तव्हां ॿुधायो न। असां त ॿुधाए ॿुधाए थकिजी पिया आहियूं, बीमार थी पिया आहियूं, हाणे तव्हां बि त ॿुधायो कुझु। साईं हींअर कोई आहे गानो, तव्हां वरी ॿुधायो मूंखे। यादगिरियूं रहिजी वेंदियूं, यादगिरियूं رهجي وينديون. بند ڪمري جي ديوارن تي پنهنجون تصويرون رهجي وينديون. يادگيريون رهجي وينديون، يادگيريون رهجي وينديون. ها ٺيڪ آ. صفدر ضمانت ڪرائيندي؟ لا ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. ويل جي ڪجهه ڪونه ٿا ڪيون محبتون ورهايون ٿا پيار ورهايون ٿا ۽ پيار ۽ خوشين ۾ اوهان جو ساٿ ۽ اوهان جي ساٿ ۾ ڪوشش اها ئي آهي ته ڪوشش پاڻ جاري ۽ ساري رکون جڏهن ڪوشش جاري ساري هوندي ته ساٿ اسان جو ڪڏهن ڪونه ٽٽندو سو ساٿ کي مضبوط ڪرڻو آهي ته توهان ضرور منهنجي هن محفل ۾ شامل ٿيندا ڪيو منهنجي پروگرام ۾ ميسيج ڪندا ڪيو لائيو ڪال ڪندا ڪيو پنهنجي هجڻ جو احساس ضرور ڏياريندا ڪيو ڪافي ماڻهو هوندا آهن جيڪي پنهنجي هجڻ جو احساس نه ڏياريندا آهن بس ويهي پروگرام کي انجواء ڪندا آهن اها سٺي ڳالهه آهي ماڻهو انجواء ڪرڻ کپي پر احساس ڏياريندا ڪيو اسلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آ ٺيڪ آهيو. بلڪل ٺيڪ ٺاڪ ادي مسز فيروز کي ڀلي ڪار ٿا چئون خوش آهيو چاڪ چڱيون ڀليون ڪيئن پئي زندگي گذري. الله جو شڪر الله جو شڪر تنهنجا اڄ ولاگ اهو ڏٺم جيڪي سعودي عرب ۾ ڀريا ٿي انهن تي پنهنجي نيٽ تي ڏٺم جيڪي اتي ڀريا ٿي سعودي ۾ اهو ڏٺا ٿمانء اڄ. ها ڪيئن لڳا اڃا ايندا اڃا جام ايندا. نه مان وري اڌ ۾ ڇڏي ڏنو ٽائيم نه هوندو آ ني ڪم به ڪرڻو هوندو آ هڪڙو اهو جيڪو سگريٽ توهان چيو ڪنهن پيو ته الارم پيو وڄي. ها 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 ها. اهو ڏٺم ٻيو توهان جيڪو البيگ گهرايو اهو ڏٺم. عامر شاهه به هو وري جيڪو پٽ سان هئي هڪڙو جيڪو تنهنجو پٽ آ معراج. ها ها ها. اهو به ڏٺم هاڻي اڳتي ڏسنديمانء. چلو ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ. ڪمينٽ به ڪيا اٿمانء اهو مطلب لائيڪ. چلو thank you thank you ٻيو ڇا حال آ ادي ٺيڪ آهيو. الله جو شڪر الله جو شڪر توهان ٻڌايو. زندگي ڪيئن پئي گذري مزي ۾ سڪون ۾. اڇا. توهان جي زندگي ڪيئن پئي گذري. مان ڪانه هيم پاڻ مان چيو آيم ته اڌ ڪلاڪ پهريون آيم مان چيو ڳالهايانس آخري ڪال اٿس اڄ. چڱو ڪيو چڱو ڪيو. سڀاڻي وري خميس آهي نه. ها سو اڄ خميس آهي وري نيڪسٽ ويڪ اينداسين. انشاء الله انشاء الله. چلو ٻيو ڪو حال احوال پٽ. بس خير لڳو پيو آ الحمدالله سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس شڪر آ الله سائين جو توهان جون دعائون آهن توهان جو پيار آهي توهان جون محبتون آهن ته بس ويٺا آهيون توهان جي سامهون. چلو الله توهان کي خوش رکي آباد رکي بهرحال اهو جيڪو مڪي جو اتي ڀلا اهي بسيون هلنديون آهن اتان جيڪو توهان هوٽل ڏيکاريون. ها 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 اتي اتي جيڪي فائيو اسٽار هوٽلس آهن نه ٻاهر جيڪي حرم کان ٿورو پرتي آهن اهي پنهنجو شٽل سروس هلائيندا آهن اهي فري فري ۾ هونديون آهن ماڻهو. شٽل هلائيندا آهن فري ها نه اسان جو وري قريب هوندو هو نه تڏهن مون کي ان جي خبر ڪونهي. پهريان قريب هوندو هو اسان جو به قريب هوندو هو پر هاڻي ڪافي هوٽلون جيڪي آهن نه مدينه ۾ به ٽوڙي ڇڏيون اٿن ۽ هتي مڪه ۾ به ٽوڙي ڇڏيون اٿن سو هاڻي حرم کي ٿورو وڌائين پيا وڏو پيا ڪن ته انهي جي ڪري جيڪو آهي سو اهي هوٽلون ٽوڙي ڇڏيون اٿن. نه نه اسان کي ته سال ٿي ويو آهي. ها ته هاڻي ٽوڙيون هونديون. اڇا هاڻي وري ٻي ٻي شي ٿي آهي پهريان هوندي هئي نه ته ڪوٽا هوندي هئي ڪو 30,000 ماڻهو 40,000 ماڻهو پاڪستان مان فلاڻي ملڪ مان هيترا فلاڻي ملڪ مان هيترا هاڻي اوپن ڪري ڇڏيو اٿن جيڪو اچي. اڇا. ها پهريان ته ماڻهو محرم غير محرم وارو سين هوندو هيو ڪير معنيٰ ڪي ائين نه وڃي سگهندو هو هاڻي اوپن آهي بلڪل سو ايڏي هاڻي اسان اڪيلا به وڃي ٿا سگهون مان اهو ئي ٻارن کي چيو آ مان هاڻي اڪيلي به وينديمانو ها نه بس عورتون به وڃي ٿيون سگهن اڪيلو ها بس رش ڏاڍي آهي رش ڏاڍي آهي تمام گهڻي رش آهي. پر اڪيلي وري عورت سٺو نٿو لڳي نه ٻه ڄڻيون ته هجن نه مايون مان ڌيء کي چيو آ اسان ٻئي هلنداسين. ها صحيح آ بس ٻه ڄڻيون وڃجو گڏ. ٺيڪ آ. ها ٺيڪ آ چڱو ٻچا دعائن ۾ ياد رکو. مهرباني مهرباني. الله توهان کي خوش رکي آباد رکي. مهرباني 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 ادي مسز فيروز اسان سان گڏ گڏ ۽ thank you very much Karachi جي خوبصورت علاقن مان اسان کي ڪالس اينديون آهن ۽ مختلف جڳهين تان اينديون آهن تمام ريگيولر ڪالر آهن انهي ڪري سٺا لڳندا آهن سو thank you very much ادي ۽ اصل ۾ مان توهان کي امان چوندو آهيان منهنجي امڙ جهڙا آهيو ۽ امڙ جيترا آهيو دعائن ڪندا ڪيو خوش رهو آباد رهو ۽ دعائن ۾ ضرور ياد رکندا ڪيو سو 02135121763 ٽيليفون نمبر آهي انهي نمبر کي توهان ڊائل ڪندو ۽ محفل ۾ شامل ٿيندو ۽ ڪافي دوست آهن جيڪي محفل ۾ شامل آهن پر ڳالهه اها آهي ته محفل انهن سان هوندي آهي جيڪي محفل جا مور هوندا آهن محفل جا مور هوندا آهيو توهان ڏسون ٿا ڪير آهي هاڻي مور اسلام عليڪم. اسلام عليڪم. وعليڪم السلام شاهده. جي جي ڇا حال آهي ٺيڪ آهيو ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱيون ڀليون. الله جو ڪرم بلڪل ٺيڪ ٺاڪ. ڇا خبر چار آ. خبر چار بس خير لڳو پيو آهي دنيا ۾ آيا آهيون هلون ٿا گهمون ٿا ڦرون ٿا هي دنيا ۾ هم آئي هين تو جينا هي پڙيگا ها. جي وهي اگر زهر تو پينا هي پڙيگا. واه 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 ٻيو ڇا حال احوال آ. ٻيو بس خير ئي خير. سڀ توهان ٻڌايو ٿڪ لٿو دوا تون کائو ٿا ماشاء الله. اڃا اڃا هلي پيو ڪم اڃا هلي پيو. اڇا ڪم هلي ٿو جاري رکو. To be continue. تمام گهڻيون محبتون آهن ماڻهن جون ته ان جي ڪري اهو ڪم اڃا هلي پيو. سٺي ڳالهه آهي اهي يادگيريون هونديون آهن انسان جي لاء نه. ها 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 ڇا. پنهنجي زندگي جون بهترين يادگيريون آهن توهان سان ڪوئي محبت ٿو ڪري ته توهان دنيا جو خوش نصيب انسان آهيو. هاء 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 ڇا ڪجي ڇا ڪجي ڪاش ڪاش ڪوئي محبت ڪري ها. چلو ٻڌايو ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾. اڇا چلو توهان جو پسنديده گانو آهي ٻڌايانو ٿي. ها ٻڌايو. لگ جا گلي ڪي ڦر يي حسين رات هو نه هو شايد ڪي اس جنم ۾ ملاقات هو نه هو. لگ جا گلي هي هي هم ڪو ملي هي آج يي گهڙيان نصيب سي. جي ڀر ڪي ديک ليجئي آڪر قريب سي يه آپ ڪي نصيب ۾ يي بات هو نه هو شايد اس جنم ۾ ملاقات هو نه هو لگ جا گلي سي هي. واه سائين واه واه سائين واه واه سائين واه thank you. توهان کي ايڪچولي وڻندو آهي نه ان ڪري ها منهنجي پسند جو آهي thank you very much thank you الله سائين توهان کي خوش رکي آباد هجو منهنجون دعائون هميشه توهان سان گڏ آهن ٺيڪ آهي اوڪي جي اسان سان گڏ گڏ هي شاهده ۽ پروگرام جو وقت هاڻي پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي مان وٺندم هاڻي اوهان کان اجازت انشاء الله زندگي قسمت ۽ طبيعت سان ته وري اوهان سان ٿيندي ملاقات سومر تي تيستائين پنهنجو کوڙ سارو خيال رکجو ويندي ويندي سٺو سهڻو گيت اوهان سڀني پيارن جي لاء بادل راهي جو ۽ ڳالهه آهي نيڻ آلن جي. سو انجواء ڪندا مونکي ڏيندا اجازت لو you all good night take care الله وائي. نيڻ آلا اگهي. Live with Raja. تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh TV H D.